السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے، اللہ پاک تہاکوں اپݨے حفظ و امان وچ رکھے، خوش و خرم رکھے۔ حاضر تھی ڳئے دوستاں دی خدمت دے وچ اڄ دی ہک ویڈیو دے نال۔ جی دوستو، اے ہک جیڑھی ویڈیو ہے، اے تحصیل ہیڈ کوارٹر ہسپتال تونسہ شریف دی۔ اتھاں ہک نہایت ہی افسوسناک واقعہ پیش ہے۔ ہک 70 سال عمر دی مریضہ، فالج دا اٹیک تھیا ہویا۔ او اپݨے بیٹاں دے نال ویندی ہے ہسپتال دے وچ فزیو تھراپی کراوݨ واسطے۔ تساں اندازہ لاؤ، 70 سال دی عمر ہے، فالج دی مریض ہے۔ فزیو تھراپی کراوݨ واسطے ڳئی ہے تے رش ہے ہسپتال دے وچ ٻہوں زیادہ۔ تے اوندا جیڑھا بیٹا ہئی نا، اس اپݨے کہیں یار دوست یا واقف کوں فون کیتا ہے کہ یار، میں اپݨی والدہ گھن کے ہسپتال آیا کھڑوتاں، تے مہربانی کر کے فلاں بندے کوں تساں آکھو چا نا بھئی میݙے نال ہیلپ کرے، فزیو تھراپی کراوݨی ہے، رش ٻہوں زیادہ ہے، تے ساکوں جیڑھا نا کوئی پہلے جیڑھا نا اگر ساکوں کرا ݙے تے مہربانی، میری ٻڈھڑی والدہ ہے۔ اے فون دے اتے اس ڳل بات ساری جیڑھی نا او متعلقہ بندے نال کریندا پیا ہئی۔ فراڈیے پھردے ودے ہوندن۔ ہک فراڈیا جیندے چہرے دے اتے ماسک لڳا ہویا، او بڑے غور نال اے ڳالھیں سݨدا رہیے۔ وت اس جج کیتے بھئی ایندی والدہ کیڑھی ہے، بھئی اے والدہ ہے۔ 2، 4 منٹ دا وقفہ ݙے کے اے اس دے بیٹے کول ویندا ہے۔ السلام علیکم۔ آہدے جی وعلیکم السلام۔ آکھے جی تساں کہیں بندے کوں فون کیتا ہے فزیو تھراپی واسطے؟ اس آکھے جی ہا کیتا ہے۔ اس آکھیا میکوں اس بندے بھیجا ہے، فزیو تھراپی کراوݨی ہے تہاݙی والدہ دی، تے تساں او فلاں کاؤنٹر تے لڳے ونڄو نا، تے اتھوں پرچی بݨواؤ چا۔ حالانکہ او جیڑھا کاؤنٹر ہئی، او کاؤنٹر اکھیں دے جیڑھے مریض ہن، انہاں the counter ہئی، اتھاں پرچیاں بݨدیاں پئیاں ہن۔ اتھاں اس کیوں بھیجا جو اتھاں رش ٻہوں زیادہ ہئی، بھئی اس کوں پرچی بݨویندے لازا لڳ ونڄے۔ اس اوکوں ان تے بھیج ݙتا ہے۔ ہک ٻیا اس دے نال بندہ ہئی، اوکوں ٻئے کاؤنٹر تے بھیج ݙتا بھئی توں اس کاؤنٹر تے ونڄ کے پرچی بݨوا۔ میدان جے ݙٹھس ہݨ صاف ہے۔ اس توں بعد اس آکھیا، اماں جی، تہاݙی فزیو تھراپی کراوݨی ہے، اے والیاں لہاؤ چا، جو فزیو تھراپی دے وچ مشین دے وچ جیڑھا نا، اے آئیاں تاں وت کرنٹ آ ویندے ساری مشین دے وچ، ایکوں لہاؤ۔ اوں شودی بزرگ خاتون ہئی، اس چار والیاں کن دے وچ پائیاں ہوئیاں ہن، جنہاں دا وزن کم از کم 2 تولے وزن ہئی۔ تے اس آکھیا جیڑھا نا اے لہاؤ چا نا، مشین وچ کرنٹ آ ویسی۔ اوں اماں جی سمجھا کہ ہسپتال دا متعلقہ بندہ ہے، اس والیاں لہائیاں۔ تے اس آکھیا کوئی ٻیا سامان ہے تے ݙیو چا، اتھاں جیڑھا نا مشین جڑ جیڑھے ویسو تہاݙے کول کوئی شے نہ ہووے۔ اس ذلیل آدمی اوندے کولے چار والیاں گھدیاں۔ 40,000 روپیہ پتہ نہیں اس کتنی مشکل نال اکٹھا کر کے اپݨے علاج معالجے واسطے رکھی ودی ہئی، یا واللہ اعلم کہیں کول ادھارا گھن کے آئے، واللہ اعلم کوئی بھیݙ ٻکری ویچ کے تے پیسے ایہو کیتے نے۔ اوں 40,000 روپیے گھدے چا، اماں دا شناختی کارڈ گھدے چا، ہسپتال دی جیڑھی اوندی فائل بݨی ہوئی ہے اپݨا، او ساری فائل جیندے تے نسخے لکھے ہوئے ہن، پوری دوائی لکھی ہوئی، اوندی پوری ڈیٹیل مریضہ دی لکھی ہوئی ہے، او فائل وی اس اوندے کول گھن گھدی ہے۔ او فائل گھن کے تے رفو چکر تھی ڳئے، فائل ڳئی، شناختی کارڈ ڳیا، 40,000 نقد ڳیا، چار والیاں لڳیاں ڳئیاں۔ جیڑھے او ٻچے ہن، اماں پریشان، ہاں اماں کے؟ اوں آکھیا تاں بندہ آئے میݙے کول تاں والیاں گھن ڳئے، ہر شے گھن ڳئے، ولا ہی نہیں۔ سارا ان تے ان تے بھڄ دروہ کیتے نے، بندہ غائب۔ اس توں بعد انہاں وت سی سی ٹی وی کیمرے دی ویڈیو کڈھوائی ہے، جیندے وچ بندہ ٹریس تھی، انہیں تصویراں وغیرہ شیئر کیتیاں نے۔ یار، کتنے ظالم درندے ہن جیڑھے ہسپتالاں دے وچ مریضاں کوں لٹݨ ویندن، جیڑھے موت تے زندگی دی کشمکش وچ ہوندن۔ جیڑھے اپݨی زندگی واسطے سٹرگل کریندے پئن، اے ظالم درندے انہاں کوں وی لٹ گھندن۔ اس توں وݙا ظلم کیڑھا ہووے کہ بزرگ خواتین وی ہݨ محفوظ نہیں، انہاں کوں اے لوگ لٹ گھندن۔ پچھلے ݙہاڑاں اچ تساں ݙٹھا ہوسی، ہک دکان دے اتے ہک بندے ہک بزرگ خاتون دیاں والیاں ایویں چھکیاں ہن، لیکن اس کوں سی سی ڈی والا پار کر چھوڑا ہے۔ تے اے جیہاں جیڑھے درندے ہسپتالاں دے وچ گھمدے ودن، کیا انہاں کوں کوئی پچھݨ والا ہے؟ کیا ایندی کوئی داد رسی تھیسی؟ ہݨ تساں اے ݙسو بھئی سی سی ٹی وی کیمرے لڳے پئن، متعلقہ بندے ݙیہدے بیٹھن کہ جیڑھا نا ویڈیو وی ساری ہر چیز سامݨے ہے، تاں کم از کم انہاں دا متعلقہ بندہ دا حق بݨدا ہے کہ اے ویڈیو کوں جیڑھے ہسپتال دے وچ جیڑھے بندے ودن انہاں کوں گہری نظر نال ݙیکھن کہ فلاں بندہ اتنی دیر توں گھمدا ودا ہے، اے ڈاکٹر دو نہیں ڳیا، اے کہیں پاسے نہیں ڳیا، اے کیڑھے مقصد واسطے ودا ہے؟ کیا انہاں کݙاں کوئی مشکوک آدمی ٹریس کیتا ہے؟ انہاں اے ٹریس کیتا ہے بھئی جیڑھا نا اے جو اتنے بندے آندے پئن تے اے فلاں بندہ نہ کہیں ڈاکٹر دو ویندا پئے، نہ کوئی پرچی کٹویندا پئے، کجھ وی نہیں کریندا پیا، اے ہسپتال دے وچ پھردا ودا ہے تے کیوں پھردا ودا ہے؟ اوندے کول پچھا نے کݙاں؟ یقین کرو، اگر ایندی مانیٹرنگ صحیح کیتی ونڄے تاں کتنے بندے اے فراڈیے جیڑھے ہسپتالاں دے وچ گھمدے ودن، اے گرفتار تھی سڳدن۔ اور انہاں کوں گہری نظر نال اگر ݙٹھا ونڄے نا، تاں انہاں کوں پتہ لڳ ویسی بھئی اساکوں ٹریس کرݨ والے بیٹھن۔ لیکن کہ کوئی ٹریس نہیں کریندا پئے۔ ٹھیک ہے جی، ویڈیو ریکارڈ تھیندی پئی، اگر لوڑ پوسی تاں ویڈیو ݙیکھ گھنسو، نہیں تاں عیش کرن۔ انج نہیں ہوندا۔ جتھاں سی سی ٹی وی کیمرے لڳے پئن، انہاں دی ایل سی ڈی دے اتے ساری ڈیٹیل آندی پئی، تصویراں آندیاں پئین، ویڈیوز آندیاں پئین، اتھاں ٻہہ کے ݙیکھݨا چاہیدا ہے، ٹریس کرݨا چاہیدا ہے کہ کیڑھا بندہ مشکوک ہے، اے کیوں ودا کریندا ہے، کیوں ودا کریندا ہے۔ لیکن انہاں کوں کوئی پچھݨ والا کونی۔ اگر انہاں دی چیک اینڈ بیلنس نہ ہوسی تاں وت اے جیہاں وارداتاں تھیندیاں رہسن۔ اے جیہاں وارداتاں کوں کون روکیسی؟ کجھ یار خوف خدا کرو۔ دور دراز توں دیہاتاں دے وچوں مریض آندن، کوئی بھیݙ ٻکری ویچ کے آندا ہے، کوئی کہیں کول پیسے ادھارے گھن کے آندا ہے۔ کتنے یار اوکھاں نال جیڑھا نا پیسے کٹھے کر کے اپݨے علاج معالجے واسطے آندن۔ ہݨ تساں ݙسو کہ اس عورت دے دل تے کی گزری ہوسی؟ اے دعائیں ݙیندی بیٹھی ہوسی، اے جھولیاں چا چا کے بد دعائیں ݙیسی۔ کتنے تئیں یار اے کھاسو تساں؟ کتنے تئیں کھاسو؟ ایندے نال کوئی محل ماڑیاں بݨ ونڄݨیاں؟ حرام دا رزق ہے، حرام دا نوالا تساں اپݨی اولاد کوں کھویندے وے۔ یقین کرو، آہدن نا فلاݨا حرامی ہے۔ ضروری نہیں کہ جیڑھا کوئی حرام دے نطفے نال ڄمے، او حرامی ہوندا ہے۔ جیڑھا ماء پیو اپݨی اولاد کوں حرام دا نوالا کھویندے، او اولاد وی حرامی ہے۔ ہݨ اگر میں اپݨی اولاد کوں حرام دا نوالا کھواواں تے میں انہاں کول اچھائی دی امید رکھاں کہ اے میری فرمانبردار اولاد بݨے، کیا او فرمانبردار بݨ ویسی؟ کݙاہیں وی نہ بݨسی۔ جیڑھے میری اولاد وݙی تھیسی، او میرے توں چار قدم اڳاں ہوسی۔ تاں ایندے کولے تربیت وی ظاہر تھیندی ہے۔ اے جیڑھے بندے ایجھاں فراڈ کریندن، انہاں دی تربیت دے اتے جیڑھا نا سوالیہ نشان لڳدا ہے۔ کیا انہاں دے والدین وی چور ڈاکو لٹیرے ہن نا، جنہاں دے نقش قدم تے انہاں دی اولاد چلدی پئی ہے؟ کیا انہاں دے بزرگ ایہے کم کریندے ہن؟ سوچݨ والی ڳالھ ہے۔ شرم کول مر ونڄݨا چاہیدا ہے کہ جیڑھے تہاݙے والدین دی تربیت دے اتے سوال اٹھدا ہے، جیڑھے کوئی سوال کریندا ہے، یار، ایدا پیو ہی چور ہوسی، ایدی ماء ہی چور ہوسی، تاں تے چوریاں کریندا ہے۔ کم از کم حق حلال دی کر کے تاں کھاؤ چا یار، کجھ نہیں تھیندا۔ حق حلال نال تغاری چاؤ، جیڑھا کجھ مرضی آکھے کرو۔ پوزیشن تاں ہݨ سارے پاکستان وچ اے لڳی کھڑوتی، یقین کرو کہ جیڑھے ہݨ سیلاب زدگان ہن، او اپݨے گھر بار چھوڑ کے تے اپݨی جاناں بچا کے نکل آئن۔ چور لٹیرے اتھاں انہاں دے گھراں کوں لٹݨ پہنچ ڳئن یار۔ اس توں وݙا ظلم ہوندا ہے کوئی؟ ہک او شودے ہر چیز انہاں دی لڑھ ڳئی ہے۔ کنہاں دے ٻچے لڑھ ڳئن، کنہاں دے گھر والے لڑھ ڳئن، کنہاں دے بھیݨیں بھرا، کہیں دے ماء پیو۔ تے یار انہاں دے گھراں کوں ونڄ کے لٹݨا، کیا اے انسانیت ہے؟ اے انسانیت دی وی توہین ہے۔ اڄ کل سوشل میڈیا دا دور ہے، ہر پاسے خبر پھیلدی ہے۔ ساݙے پاکستان دی کتنی بے عزتی تھیندی ہے، پوری دنیا دے وچ اے ویڈیوز گھمدیاں ہن۔ کوئی صرف اے وسیب دے وچ نہیں گھمدیاں، پوری دنیا وچ گھمدیاں ہن۔ اس ٹائم اساں کہیں کوں منہ ݙکھاوݨ دے قابل ہیں؟ ساݙے تے دنیا دے جیڑھے ٻئے ممالک ہن، اعتماد نہیں کریندے۔ او آہدن، یار، اے تاں ایہو جہے ہن۔ اے جیڑھے سارے اے ٹک ٹاک دے اتے کنٹینٹ بݨیندے ودن نوجوان، انہاں کوں ݙیکھو، کوئی ایہو کوئی ݙکھیندے پئے، فلاݨا فلاݨا دھوکا کریندا پئے، فلاݨا انج لٹیندا پئے، فلاݨا انج لٹیندا پئے، میں انج دھوکا ݙیواں، میں انج دھوکا ݙیواں۔ اے تاں ساݙی تربیت ہے، اے اساں کنٹینٹ بݨیندے پئے ہیں، لوکاں کوں میسج ݙیندے پئے ہیں اساں کہ لوکاں کوں دھوکا انج ݙیویندا ہے، فراڈ انج کریندا ہے، انج فراڈ کرو، انج دھوکا ݙیو، اے اساں ایہو کریندے پئے ہیں۔ اے ساݙے اداراں کول گزارش ہے کہ اے جے کنٹینٹ دے اتے پابندی لائی ونڄے۔ جیڑھا بندہ ایسا کنٹینٹ بݨیندا ہے، اس تے ایف I R ݙے کے اس کوں ڈھک ݙیو۔ یقین کرو، جیویں سی ٹی ڈی والا اپݨی کارروائی کیتی ہے تے جرائم دی ریشو تلے آ ڳئی ہے۔ اے جیڑھے اے جے کنٹینٹ دھوکہ دہی والے بݨیندے ودن نا، اے اگر تساں ہک مہینہ انہاں جیڑھے کریئیٹر نے انہاں کوں تساں نپو، ڈھکو انہاں کوں، ݙیو انہاں تے پرچے۔ اے کریئیٹر جیڑھے نا اپݨی موت آپ مر ویسن، کوئی ولا ایہاں دھوکہ دہی والا کنٹینٹ نہ بݨیسی۔ انہاں کنٹینٹ کوں ݙیکھ ݙیکھ کے، ݙیکھ ݙیکھ کے اے سارے فراڈی آندے پئن اڳاں۔ کیڑھا میسج اساں ݙیندے پئے ہیں؟ ایہو میسج ݙیندے پئے ہیں۔ یقین کرو، دل کوں بڑی تکلیف تھیندی ہے یار، جیڑھے ایہاں چیزاں ݙیہدے ہیں تاں۔ ساݙی اللہ پاک کول دعا ہے کہ اے جیڑھے بھٹکے ہوئے نوجوان ہن، اللہ پاک انہاں کوں سدھے رستے تے چلاوے، صراط مستقیم تے چلݨ دی اللہ پاک توفیق ݙیوے۔ تے جیڑھے اے جے درندے ہن، اللہ پاک انہاں کوں عبرت دا نشان بݨاوے۔ اے اس قابل ہن کہ انہاں کوں عبرت دا نشان بݨایا ونڄے، جیڑھا کہیں دیاں ماواں کوں لٹ گھندن یار۔ انہاں کوں اپݨی ماں یاد نہیں آندی۔ جی دوستو، اے ہئی اڄ دی ویڈیو۔ کل ملسوں انشاءاللہ کہ نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔